Yes. تقدري تقولي لي باش رانا نحتفلوا؟ رانا نحتفلوا ب les bienfaits تاع الدواس. كيفاه؟ ما فهمتكش. لا لا، فهمتيني مليح. الدواس كي يكون dans un couple حاجة سوبر ولازم نحتفلوا به. اسمعي، على بالك بلي انا ماشي متزوجة وما عنديش l'expérience تاعك، بصح انا نعرف بلي un couple كي يداوسوا بزاف c'est un mauvais signe، ça veut dire ما يتفاهموش. لا لا يا مهبوله، شكون قال لك هاد الهضرة؟ سمعيني مليح، un couple كي يداوس معناتها راهو normal. اللي ماشي normal هادوك les couples اللي ما يداوسوش خلاص. وهنا يكونوا deux possibilités. La première، soit ما يتحبوش ما يتفاهموش، comme كاين des couples. Chéri، s'il te plaît، passe-moi le ملح، l'omelette راهي مسوسه. Et la deuxième possibilité؟ Soit يكونوا des extraterrestres عايشين معانا باش يسرقونا la technologie تاعنا والعلم. تسمى راكي حابة تقولي بلي هنا في الجزائر كاين les extraterrestres اللي عايشين معانا وجاو باش يدوا la technologie تاعنا. La deuxième supprimez ها، la première c'est la bonne. اسمعي، تسمى حب يقول زعما un couple كي يدوسوا بزاف تزيد المحبة بيناتهم. راك حاب تهبلني يا اليوم، والله غنبعتك. تيري تيري، قلت لك تيري تيري. بابا، هكا هكا، اليوم نقتلك اليوم، اباك كيف هي؟ هاي مالك، اسمعي، شوفي، اجيب لي سيف، اجيب لي سيف يعني راسك. نجبد سيف، نجبد سيف، نجبد سيف، نكرهك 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 اليوم. اسمعي ماما، انا نكرهك voilà. يتحبوا يتحبوا. D'ailleurs انا وبابا الخطرة اللي فاتت نوضنا حرب حتى جديت la valise تاعي وخرجت. رحتي لداركم؟ بوه، ما لحقتش même pas ال premier étage، جاي يجري مورايا، حبط لي à genoux وبدا يحلل فيا بالدموع، لو كنت تشوفي حتى غادني. من بعد هذيك طلعت معاه وورفد la valise. قتلنا قتلنا. شوفي، ادخلي الدار، ادخلي. يا سيدي مش حابة ندخل، انا حابة نخرج. ما تخرجيش، قال لك راجلك interdiction ندخل، ادخلي الدار. اه وليت رجل. يا سير رجل ونص. Eh ben يا سي الراجل، كمل في الرجله تاعك ودير النيف وخرج عليا، انا هذه دار بابا. اه نخرج، وين نخرج؟ هذا يعني مليح وراني. إيه بصح انا ماش حابة نشوفك هنا، خرج عليا. ما نخرجش، ريح هنا. تريح هنا، تريح هنا، مالا دوك تشوف. دوك نشوف، واش نشوف؟ ما عندي ما نشوف، باقي حسبت لك تخلعيني. دوك تشوف. اه يا بوب، تهردت عليك كاع. واش كاين؟ انا واحد ما يخلعني. اش كاين؟ نعطي لك par expérience. الناس هاو تقول لك المرا دوك تشوف ما عندها علاقة لا بالعينين لا بالكحل لا بالنواظر لا ب les gouttes لا بوالوس، عندها معنى واحد، elle est partie، راحت عليك. وشنو؟ هذه مرتي نعرفها، هذه غدوه ان شاء الله تنوض الصباح تنسى كلش. دوك تشوف. Bonjour حنونتي العميرة. Bonjour بوبا عمري، رقدت مليح؟ خسارة عليك، نهار واحد الرقدة فوق ال canapé تاع الصالون شحال كبير، داك شغل ظهري راه مشوكي من ال canapé، عندي رقبتي راهي مبلوكيا، كي تبان لك تبوجي بصح هي مبلوكيا في الحق. و شتي شو راهي جبتها لك يماك، تغطيت بها حسيت واحد الحنانه شغل حرشه شوية على كل حال. Sinon à part ça، ça va، ديك الصحة من داك كي تسقسي عليا هكذا ولا ça me touche. Je t'en prie عمري. معليش ندخل ال chambre. Demandé لك la permission باش يدخل ال chambre تاعكم. مسكين، j'espère برك سمحتي له من بعد. Jamais. على بالك 3 jours وانا صايماتو، الهضرة ما هضرتهاش معاه. كيف دورتها له langage تاع بقر. Langage تاع بقار. انا اللي فيتي مع صحابي. راني جيت. جبت معايا القضية نحطهم في كوزينه كيما مداري. نشيت لك اللحم، عباك جبت لك اللحم فريشكا ماشي كاع كيما هذاك. شتي congelé، ما جبتش كاع congelé. وين نحط اللحم؟ نحطو في فريجيدار. وين حبيتي نحط اللحم؟ Bien sûr frigidaire. Mais l'avocat de Brie s'est montré aussi confiant. Oh, ça sent bon. ها ندوش وعقلي في الماكلة. بصح فاطمة، عباك الكوزينة اللي هذا ونجست عليها ما كاين والو، c'est normal. وحقي وراهو. هيا واقيلا نسيتيني هادي. معليش تنسى، بنادم ينسى، انت تنسى انا ننسى، انا على بالي نسيت déjà. L'anniversaire تاعنا نسيتو par exemple، normalement دوكا on est quitte. C'est bon, on fait la paix. هيا خمسي. مسكين، علاش ديري له هكذا؟ علاه؟ لو كان جيت في بلاصتك راني سمحت له ça fait longtemps. لا لا يا حنونه، عباك الرجال لازمهم كيما الطياب، حطيه في القدرة ودوزنيه، فلفل الكحل، زيت، كمون، خلطيها كاع، حطيه يريح هكا مش غدوه يطرا وتشوفي كيفاش يطيب لك. علاه كي حابة طيبي بوب؟ وعلاش واش محاسبينا؟ طيبي، غسلي، ربي بزاف يا اختي، حتى حنا des êtres humains نحسو نشعرو. تحسي عندك الحق، بصح حسي قبل براجلك. قولي لي مازال كي ما كيش تهضري معاه؟ لا لا، فاشيتو غير سمانه. هاكي تعرفي بوب عنده واحد الحفايس ويعرف كاع les points faibles تاعي، حتى نولي نهضر معاه بلا ما نفيق. فاطمة، ما شتيش القمجه ديالي بيضة؟ اسمعي اسمعي يرحم بابك، مشنفه نفهم، déçue نفهم، بصح شحال نقعدوا هكذا؟ ما اناش دراري، انا كبار سبحان الله. قرعتيها كاع les couples، كاع les couples كاين couple شتيه ما يدابش، ما يتقلقوش، ما يشنفوش، بصح كاع les couples يكملوا يهضروا. وانت واش نهضر بقات معاك؟ Pourquoi faire؟ فاطمة، انت لو كان ما تهضريش انا كيفاش حبيتي نفهم وراه ال problème؟ La communication, c'est très important. هضري معايا يبان ال problème، كي نحكموا ال problème يروح ال problème، ما يزيدش يدور بينا، plus de problème. ماكوش يقولوا déjà هضري معايا باش نفهمك. وهذه وين قريتها ان شاء الله؟ في كاش كتاب تاع ال psychologie sur les femmes؟ لا لا، دي قالها رضا الطلياني، جابك كيفاش يجيبها. هضري معايا باش نفهمك، وهيا هيا هضري معايا. ما حبيتيش تفهمي واقيلا. واش راني حاب نفهمك le truc le plus important اللي ما كيش فهماتو من قبل، وانا نسي نفهم فيك. راني حاب نقول لك القمجه ديالي البيضاء وين راهي؟ راهي مع الحوايج نقيين يا اخي، على بالك نحطوا الحوايج نقيين. Bien sûr، الحوايج نقيين داخل الاخر تحت. اسمعي، حنا ما نحطوش حوايج نقيين كيما الناس داخل بلاكار مطويين، لا لا. Si، نحطوهم داخل placard، mais avant ما نحطوهم داخل بلاكار نحطوهم sur les tendoirs à linge. ايه voilà، داخل les شنو les tendoirs à linge؟ Les tendoirs à linge شكون ما يعرفوش؟ خسر عليك والله، انا حسبت لي déjà، حسبت لي بديت تشنفي déjà، ما كاع على بالهم واش معناتها les tendoirs. شنو دوك نقول لك شنو هذا tendoir à linge. Antenne تاع تلفزيون هذا. وقتاش جينا حنا عفسه كيما هادي؟ C'est bon، راني لقيتها. برافو، لقيتها وبالخفه. Ah oui. ساعة ونص مش تلقاي شوميز. هي وراك رايحة قمت جاي مكرفسه. ومن بعد؟ من بعد نحددها، oui. ها كي ولا تحددها نقعد باش نشوف بعينيا. نشوف بعينيا؟ هذا حسبت لك ما نعرفش نحدد قمجه انايا؟ جدي il a fait la guerre 14 18 وانا قمجه ما نعرفش نحددها. وانا واش قلت؟ ما قلت والو، حبيت نشوف برك. عندي une question. Oui. الحديد وين راه؟ ايه الحديد، الحديد انا نقول راهو في c'est bon، انا لقيتو. Bravo، la chemise تاعك حتخرج محدة top بال mixeur تاع الكاطو. ايوا تك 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 ردك دك ردك. زيدي قولي لي هذا ماشي حديد. لا لا، هذا حديد، بصح دوك بقات لك حاجة صغيرة هكا بركا. وشنو؟ تلقى la planche à repasser. وعلاش نسا نتوما دايرين هكذا؟ قولي لي وعلاش. واش احنا كيفاش دايرين؟ انتوما كيفاش دايرين؟ انتوما الحاجة ما تخبوهاش، تدفنوا، تحفروا، ما نلقاوهاش، impossible. تما لازم نجي لي وراهي s'il te plaît عبري، وراهي المغرفه، وراهي الحديد. Mais t'aurais pas dû تقولي لي زعما وراهي الطابله اللي قدم منها، كنت قادر وحدي نلقاها. Finalement كتسلكها très bien وحدك. لك انت دايرة في بالك واقيلا هذه حاجة واعرة وكذا، وحنا رجال تتلف لنا في الدار. يا شعبك il faut واحد برك يحط يدو بعد يسلكها facilement. ايوا حنا نسا تاني هذا ما نطلبو، تعاونونا من داك برك. هضري من الاول فاطمه، هضري، قولي. دوك تشوفي القاعة كيفاش، الغبرة، الماعن، الحوايج. شوفي، imaginez معايا monsieur propre بصح بلي لوكسا كنت imaginez. Non mais pas à ce point بوب. Si si، j'insiste، وش بيك؟ بوب. Si j'insiste. بوب. شوفي، من اليوم فصاعدا فاطمه، بوب هو ال roi تاع ال ménage. Déjà شوفي la preuve. اسمعي، ال problème راهو فيا ولا الحديد ديالك اللي ما حددش مليح؟ لا لا، الحديد يحدد très très bien، surtout من يكون branché. منك صح بابا يدير ال ménage؟ Mais faut pas exagérer، واش حسبتيه يلبس طابليه يضرب النشاف؟ Quand même il fait des efforts او يعاونني، ماشي كيما كان من قبل. استناي، احكي لي كلش بال détail. كيما اليوم الصباح 8 comme d'habitude. بابا ناض الصباح، شحال كانت الساعة؟ 8:30 تاع الصباح، و la meilleure كان يطيب لي في petit déjeuner تاعي. اوه، صباح الخير حنوتي العميرة، عم بالك لا تاوي يستنى فيك من مازال سخون. Imaginez واش درت لك، عفسه تموتي عليها. ما رانيش مأمنة عقلي، على بالك وقيلا راني النوم نقص روحي ها. فاطمة، ما كاينش تنومي، مازال ما شفتي والو، هذه البداية ومازال مازال. وإذا الليل برنوس وكحل خباك عليا، نتسلق نجوم باش نشوفك يا عينيا، ما نصبرش دقيقة وحدة وانتي يا بعيد عليا، عينيك البحر يدوبوني من تشوفي فيا، وانا حواس عليك والقمر ضواه عليا، كنت هايم في الظلمة حتى نهار اللي شفتي فيا، فتحتي قلبي يا فتحتي قلبي، فتحتي قلبي ودخلتي يا عينيا. وش بيك راكي تبكي؟ لا لا، هذا ماشي دموع الحزن. ال poème انت اللي كتبته؟ Bien sûr انا كتبته، لي كامل واش كنت ندير؟ شباب بزاف. فاطمة سمحي لي، على بالي بلي خلاص خلاص، اللي فات مات، سامحتك. خلاص خلاص، تسمى كل شيء يولي كيما كان بكري. لا ماشي كيما كان بكري، على بالي دوك لازم نتبدل، نولي plus moins، راكي شايفه؟ راني نشوف ونحس. بصح بالك تلفتيها لي كاع، دوك وجهك راهو يتبسم وعينيك مازالهم يدمعوا، ما عرفتش كاع واش نقول لك. كيما عرفت واش تقول لي غني لي. تعرفيني انت على بالك. No woman no cry, no woman no cry, no woman no cry, no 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 woman no cry. C'est beau. On dirait Bella مع إدوارد Twilight. ومن بعد صالحتو ولينا نتحبو اكثر من النهار الاول. عندك الحق، c'est super دواس. انا نهار اللي نتزوج ندوس مع راجلي chaque jour ونشنف عليه طرف سمانة. راك تشوفوا هذا les jeunes قدام، على بالكمش c'est على جال les histoires الجايحين هذوما اللي صرا دواس في الدار ونسى يشنفوا علينا. وانتم نسا راك تسمعوا فاطمة، ما ديروش عليها يا وراي تيري برك، الدواس ماشي مليح وتشنف ما درنا والو. سيداتي حبيتي تفرحي راجلك c'est simple، par exemple طيبي له غير الماكلة اللي حب ياكلها، OK انت حبيتي توصي لقلبه obligé تجوزي على l'estomac. و les dames on évite les dames، OK parce que les dames ماشي مليح، لازم تكاردي la taille والعلة ماشي مليحة. وشنو تانيك les matchs، او les matchs لازم تشوفيهم مع راجلك، وكاع les matchs ماشي غير les matchs تاع la Coupe du Monde. و bien sûr l'équipe اللي سيبورتيها راجلك لازم انت تاني تكوني تسيبورتيها، comme ça y aura pas de problème. واذا حب زعما يعرض يماه وصحابو للدار وكذا، ما كان لها سمير وتبداي تشنفي، ماشي مليح تشنها في البنات. ايه البنات كونكم عاقلات، les jeunes كونكم les hommes. باب oui حنونتي ما عملك تهدر؟ راني نهضر مع بالقاسم في التليفون. اي عمري المعلم يستناو فيك. المعان راني جاي. واش انا قلت لها تسخني الماء، انا الماء ما نغسلهمش بالماء بارد. وراهم الماعن هادو دوك نوريهم شكون les hommes.